یا قصه که تربت ڈنو کے واسطہ کہ ہمیں واجہ کہ یک لوگ یہ سرا عملہ کرتا و یک بی بی ہے شہید کرتا اسی بارے ہم ماں چیزیں گشک لوٹا گوشی کیت یا خیال بار بار دل لہڑ کن ترقی جگار مرچی گشم من چند گال میرے بلوچ شر گوش بدار محنت پکن و روزگار پا دزیا چما مدار جوری بور یا زہر مار بلے تو دزیے نانا موار فکر و خیال کن دور پچار ای پیریں پتے ننگا مبار دیوانہ آبی شرم سار گڑگار بھی تی نام و توار کومانی تو کا بے سگار و جوانیں پتے شیریں پسار وتی ماتے گشانہ وط مبار ناراض بھی پروردگار مشی ناراض بھی پروردگار چی شیطان راہ بر پتار شیطان ترا کن در پدار لوگت نبی جاہو دوار پاکیں کلامہ تو پچار چی طرح گشی پروردگار کھیت ملک موت کنتت شکار سودائے جنتیں زال دگار تی چکا نکا حجبہ توار دوزی بلوچے کار نہیں حق کی تہی میر گار نہیں ای تی پتے ہمبار نہیں پا دوزیا نامدار نبے تو میتگے سردار نبے منزانا چدا مالدار نبے آخر کو خوار و گار بے تو عاجز و بیمار بے ہنچو کماش و پیر بے کومے پدا چمدار بے میرے بلوچ پرچا چوشے براتا وطیہ وط کشے دستان دوین دیما مشے ماتے سرا زہرے جوشے مادر و درستانی مادریں مادر چیا بے چادریں میں جوانیں گوہار چو سردریں لوگ پرشتگو آبوندریں چک سی وگن در پا دریں پمشا کہ دنیا آخرے میں دم مسلم و دل کافریں چون رسترہ میں ڈھونڈوریں میں راہنو قرآن کرتگار شیطان کرتوتی بیلو یار ایمان انداتا پا ذر مال وجہ دوزان کتا فکر و خیال مرچی برے ما ذر مال ای بانو کے بوتا کمال برتش نکرتن ذر مال زالے پچارت ہمتا اس شہزال زور و طاقتا دوزانی چادر اشی زتا دوزانش حمدہ درست کتا نشومے تو پنگا گرندتا بوتا شہید اشیر زال میں مکہیں مات و گہار برمشا کتا پریاد زار مادر منی کپتا ڈگار دنیا منی بوتا تہار تیری شتا برمشے گورا برمشا رج بورتا ڈاکٹرا بلے گریتن تو لوٹی مادرا چاری تو سیل کنت ہر گورا وتی ماتا نگندی ظاہرہ دستان دوین جند پا سرا بیاران کجا وتی مادرا مرچی من نندان کئی گورا وجہ برمشین گوشی یہ گپان ترا میرین بلو چونین ترا عقل تی شتا ہوشچا سرا میر امت پکان ڈالنا درا سرینا ببند چو کمبرا پوتی ماتو گوھارانی ہاترا ہنچو کی میرین چاکرا ای بستا کمر پا گوھرا دودا میارانی سرا دودا میار آترا پا سمیے گوکے سرا بالا چو شیر اکبرا قومے سروگن رہبرا وجہ تاریخ شیران دفترا پرچا بلوچ واب کب تگے حیران خوشکا نشتگے ہنچو گوشے تو پرشتگے یا ہچ نوارتا تستگے بیائی بلوچان شور کنت وتی لانکا ببندت مہر کنت دوزانی چمان کور کنت وتی شور و تپاکا یک کنت ای ظالمان سرچک کنت اگر شور و تپاک یک کی بھی وڑا دوزے بہا کک کے نبی مسکین تو بند کن دفترا
فکر و خیال کم پیسرا زانے مکجی کبترا گیشن وتا چے ڈنگرا بس کن وہ جمعہ بے سوات ہر وقت پکا اللہ یات ہچ کس مکان جنگ و فساد چا جنگا بدن خالق نجات وجن تیر ہچ نزان تین قوم سیات چی گوشتگت فضل خیات نازن تگن تی چکمات شاباش ترا فضل خیات شاباش ترا با صد برا علم خدا داتا ترا فضل وقتی روے کا گوادرا گڑا حلوائی بیار پمی شاہرا پر جمعہ غریب بزگرا کل جہان نوکرا دس بستگان رب درا دعا کن کو شاہ قادرا فضل گونتو کتم مسکرا حلوہ نہ لوٹن تی گورا بلے بلی شیرہ نبیز وتی دفترا تھنک کے میمانی آخرہ منت وار